السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ہو سارے بھرامہ کو سلام تے میں ہدایت میانا تے دوسرے دے پہ ہمارا یوٹیوب اینڈ فیس بک پیج میانا ٹی وی ویلاگ اے پارٹی آج اللہ تو کملال تیار تھے کھڑی ویں دے پہیں گھوڑا دی دوڑ دے ملادہ بھرا اے منیرہ بھرا بھی فٹنگ ہی چھے ملادہ بھرا ہی فٹے ٹیم ساری تیار ہے اللہ تو کملال انشاءاللہ بات ویندے پائیں بات ہوگا اگلے پیڑو تھا ہی دکھائے تو انشاءاللہ اللہ دھکم عوام پہنچ دی پئی اللہ دھکم نال ساری پولٹی پہنچائی ہے ہاما گامے گھوڑا دی دوڑ تے محول لیکھ سو بات اگھا دکھائنے ہیں عوام دا راشتہ گھوڑی سی دا بیاو سی امام در راش دیکھو میرے بھرو اللہ پڑھیں دے میں بھی پاؤں
ਘੋੜਾ ਦਾ ਸਮਾਨ ਖਰਕਾਂ ਦਾ ਸਮਾਨ ਤੇ ਫੇ منیر بھرا دے فین آئے ودین اللہ پاک انہاں کو خوش رکھے ہس دے وس دے رہویں ماشاءاللہ کہندا لا گھوڑے لا لو کہندا لا ملک یوم جی جی ملک یوم جی ماشاءاللہ ਜਿਹੜਾ ਚਾਹ ਦਾ ਪੀਣ ਲਈ ਬੈਠੇ ਨਹੀਂ ਇੱਥੇ ਹਰ ਕੇ ਚੰਗਾ ਸਾਫੜ ਕੇ ਚੱਲੇ ਕੀ ਕਲ ਚੱਲੇ ਇਹ ਪੀਣ ਲੱਗਾ ਪੀਏ ਬਣੇ ਰਹੇ ਦਾ ਫਿਰ ਆਉਂਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਇਹ ਵੀ ਲੱਗਾ ਹਰ ਕੇ ਸ਼ੁਕਰ ਲੱਗਾ ਉਹਨਾਂ ਦਾ ਸਵਾਗਤ ਹੈ ਬਾਬਾ ਮਤੀ ਮੁਨੀਰ ਭਰਾ ਦੇ ਫੈਨ ਮੁਨੀਰ ਮਲੇ ਟਿਕਣੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਆਮੀਨ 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 اللہ خوش رکھے نے میرا اللہ پاک کا غزدہ رکھے پارٹی کھڑی ہے منیر بھرا کو لے تھی ہاں چھڑ گئے سارے بھائی میاں والی دے انہاں دی گھوڑی او جڑے کفی نیازی ایکسپرا کے نام دی گھوڑی ائی منیر بھرا دا فین ان اللہ پاک انہاں کو خوش رکھے ہمیشہ ہنسے تے وسدے رہویں تے منیر بھرا کو سدے نے بھی گپ شپ لاؤں لالا کہندا لا گھوڑا اے رحمت اللہ سیال والا گھوڑا ویندا تے جی ماشاءاللہ سادے گڑ جی چوتھی ریس حاجی سادے گڑ جی یہ انہاں دا گھوڑا جی ماشاءاللہ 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 ماشاءاللہ
ਕਿਆ ਲਾ ਲਈ ਤਲੂ ਕੇ ਨਹੀਂ ਆਪ ਹੀ ਆਈ ਹੈ ਕਿ ਕੀ ਆਈ ਕੋਈ ਜਦਾ ਘੋੜਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਰਹੀ ਸਾਹਿਬ ਨੇ ਰੋਸ ਮਹਿਲ ਖਾਨ